تو جی ہا سائیں، اساں آ ڳئے ہیں سبزی دے وچ۔ السلام علیکم جناب، اساں سویرے سویرے اٹھی پئے ہیں۔ ہݨ ذرا دا شوگر دا پاݨی اساں دم کیتے سے، او پیتے سے۔ تے اڄاں دا بسترے دے وچ کجھ سواد ہی ہور ہئی، حالی میرا دل نہیں کریندا اٹھی جاݨ دا۔ تے سائیں ہوراں ذرا دا، مرشد ہوراں ذرا دا ایویں ساکوں اٹھا ݙتے سویر نال۔ چلو خیر ہے، منہ دھو گھدے سے، ہݨ اے ساکوں آہدے پئن بھئی ونڄو تساں سبزی گھن آؤ۔ ول تہاکوں بغیچہ ݙکھینے اساں۔ او اڄ تہاکوں کراچی دے وچ ہک دیہات دا چھوٹا جیہاں گاؤں ہے، اوندی وی سیر کروینے۔ چلو ول ڄلوں۔ کݙے اینکوں رلے ٻلہیندی پئی ہیں؟ یار، ایندا کیا کم ہے؟ سردی بلا ہے، کجھ خیال کرو، کجھ رحم کرو۔ اے شاپر کیوں ہتھ تے گھتی کھڑی؟ اے سبزی نال گھن آسو۔ اچھا، تے تھیلیاں چھوٹیاں ہوندیاں نے، وݙی تھیلی ہے۔ ہیندی سویٹر لہا تے وچ سٹ گھنسوں نا، ضروری شاپر تساں ݙیوݨے ساکوں۔ کیوں، توں میرے پتر کوں سردی گھن ݙیا؟ ایویں کن ویندا پئیں توں؟ توں کن ویندا پئیں یار؟ تاں بغیچے اچ مولیاں گھنݨ۔ ہاں۔ چلو سائیں، آؤ چلوں ول، گݙی ساݙی ریڈی ہے۔ گھنو۔ گھنو سائیں، اساں ہی ویندے پئے ول۔ چلو۔ تو جی ہا سائیں، اساں آ ڳئے ہیں سبزی دے وچ۔ اساں ہݨ مولیاں تروڑیندے پئے ہیں، مولیاں تہاکوں ݙکھاؤں۔ اے ݙیکھو، اے ہن مولیاں جیڑھیاں کہ اے زمین ہے تھوڑی سخت نا، تے ہی وجہ توں پٹیندی نہیں پئی مولی۔ اگر میں اینکوں زور نال تروڑاں تاں ترٹ ویسی، لیکن اساں اینکوں منڈھوں کڈھݨے سے اور ایسے حساب نال کڈھݨے سے کہ مولی ترٹے ہی نہ تے بچ ہی ونڄے، نکل آوے وچوں۔ اے وی نہیں نکلی۔ زمین ٻہوں سخت ہے نا، پاݨی لایا کائنی اینکوں، پاݨی لڳیا ہووے تاں ول ذرا تاں مولیاں صحیح نکلے نا۔ زمین سکی پئی ہے، بارش بݨی تاں ودی ہے۔ ݙیکھو شاید اللہ خیر کرے، آ ونڄے۔ اے ݙیکھو کائنی نکلی، مولی وی صحیح کائنی، سکی کھڑی ہے۔ اڳاں نرم جگہ تے ݙیہدے ہیں کوئی۔ ہاں سائیں، مولی ترٹی ہے کوئی؟ ہاں؟ مولی کوئی پٹی ہے؟ ہیں؟ چلو ݙیہدے ہیں اڳاں کوئی ٻئی مولی ݙیہدے ہیں۔ اے گھن، اے پکڑ، قابو کر، اے نکل آئی ہے سائیں مولی صاف ستھری۔ ہݨ اڳاں ٻئیاں ݙیہدے ہیں۔ یہ صحیح ہے نا مولی؟ ݙکھاواں ایں کرم۔ صحیح ہے۔ اساں سائیں مولیاں کیتیاں سے تروڑ، مولیاں تروڑ تے اے بغیچہ ہے۔ اور او ساݙا چھوٹا پتر ویندا پئے، وݙا حالی پڑھݨ ڳیا ودے۔ اساں اے مولیاں تروڑ گھدیاں سے، ہݨ انہاں کوں دھونے ویندے، دھو تے ول تہاکوں ݙکھینے۔ اے سائیں لوکی دے داݨے، اے مولیاں اساں دھو گھدیاں سے، تروڑ گھدیاں سے بور دے اُتے۔ چلو ہݨ ویندے پئے ہیں گھر، اساں انہاں کوں پکینے۔ اے گھنو۔ سویر دا ڳئے نا سبزی گھنݨ واسطے، حالی تک نہیں آئے محمد ہوݨی، پتہ نہیں چوتھی دیر ہے انہاں کوں۔ کھڑ اے تے کنڈی دا کھڑکدی کھڑی ہے، پتہ نہیں آ ڳئے یا نہیں۔ لڳدے آ ڳئے ہن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جوان دے حال تے ݙیکھ۔ محمد، اوئے، اورے منہ کریں۔ اوئے اللہ۔ ہݨ آندے پئے، ݙیکھیں، سارے حشر خراب تھی ڳئے، سبزی تروڑݨ ڳئے، یکا پاݨی پاݨی آئی۔ خیر، ذرا تاں رات پاݨی لائے نا، تے اساں چلو نرم نرم۔ کپڑے وی سارے گندے تھی ڳئے۔ چلو، گھن بݨا کے۔ اڄ تاں مولیاں دی سلاد بݨیسوں، صحیح ہے محمد؟ تے اے سائیں اساں کدواں دا سالݨ پئے بݨیندے، مولیاں دی سلاد بݨیسوں، ہݨ اساں تیار کریندے پئے، ٹھیک ہے؟ ہاں سائیں، سالݨ تیار تھی ڳئے؟ سالݨ تیار ہے تے روٹی تیار ہے تے سلاد وی تیار ہے۔ واہ سائیں۔ چلو، اے کدو پکا رکھے، کدو اچ ٻیا کیا گھتئی؟ گوشت۔ واہ سائیں واہ۔ چلو ݙے یار، بکھ کوں ذرا تاں اڄ جان نکلدی ہے، ایویں جلدی چائی آؤ۔ جی ہاں سائیں، تساں جیویں ݙیہدے پئے وے، سویرے سویرے اساں اٹھی ڳئے، اڄاں بسترے دے وچ پئے تے سائیں۔ ساکوں بیگم جلدی جلدی اٹھا گھدے، اسی آکھے دی سبزی گھن آ، اساں اڄ ناشتہ وی کائنی کیتا۔ ہݨ ہیں ٹائم، ٹائم جیڑھا دا تقریباً 12 وڄ ڳئے۔ ہݨ اساں جیڑھا دا روٹی پکائی سے، جیڑھیاں مولیاں تے کدو گھنے سے، انہاں کوں اساں جیڑھا دا گھر کوہے سے، انہاں کوں کوہ تے ہݨ وی آئی پی جیڑھا دا اے ساݙا سالن تیار تھی ڳئے۔ وچ تھوڑا جیہا مرغی دا گوشت پاتے سے، اے روٹی ہے۔ ماشاءاللہ، الحمدللہ، شکر ہے، الحمدللہ، جیڑھا دا اللہ سائیں ایویں ݙیندا رہوے تے زندگی گزردی رہوے۔ جزاک اللہ۔